این اب جبار یه اسپوستا خسای ټال چه نگه نایله پرچی که بازار این کلو اسپوست 20,000 20,000 مولا ابو بکر همی اسپوست خدا این همی اسپوستا سیاره رواگه درگسا مرد ما رده این کلو اسپوست 30,000 ها یکی ټال چه نگه نایله هر که آت بگو اول پول رنده اسپوست پرچی ما زحمت کشترون یه هر جوارتشون خود بله هنچونه بیتگن مردم هر یکی که داست زیر چنان روانه که اقبال باگه نه بی انشالله من نامرکسا که بگو اقبال نه منیگه شهر مجھے من نامگه اقبال نه بگو منیگه شانه زحمت وارتتی اب جباره یه هنچه نردن زحمت لوٹا هر پشتوره سلام مرچ ظاهر نه بیار هیچ ماوڑ مرچ ساکلوا کپتوں پاس شدیگم دو بجن کام لازم ندارم 2 بجے کا اوڑ برو بچین 2 بجے چی صاحب بچین ای والله مهربانی جوز مکنه منی باغانه چو بیش میں وتی پیرو کو باغن بچنه ہمیں وہ تو بتا نا ها میدان ناون بچنه اما کہ رہے کرا دپه ما دی ما جالا دپه چمو 2 بجے بچین دو چنه سایچنه تی وتی گن باغ من برا هیچ اصلا اب جبار کیشنه کنه مردم 2 بجے نہیں کہ یار ما دیه نا منو رو نہ کرنا درے دمشین سلام کودا جان ڈاڈا برابر ہے طبیعت واشی کودا جان برابر ہے رنگا ڈاڈا کو برابر ہے اسمائی غریبون چورگ نیا ہے منا کودا جان 2 بجے نو کوب دے گوکی ذاتا انی 205 شدی گئے اوڑی بھی بھاگتی وتی کے اصل تھی منا جوز نہ کنے شپا بھی آئی بچنے تی داس درد مکن اصل ما کچھ باغ اقبال آئی گن بگو میں ہوتی درندا ہے گن برو بچے دعا ہوا دا چنے کا انور تو صاحب جن چنے 2 چنے برو بچے ہم آئندہ پہ اسپوس آو تو وگے شین کنایو منا رو نه مردم چی بھی وتا زونا نہیں ہوتا ہے جب زونا ہر کسا تو ہر کس کا جوڑ کر واجب سکور ہے لوگ برابر کودا تم منی پاس دوتا ہے وہ بہت سنکے اورتا قدر رامگی نیزان کا گرانی نیما وقت کو تائی گورا مور کا یہ بجن مجن نہیں بده یہ تایگی دگار درست برو بچے یہ بجن درست تائی جبار پیت مال باقی دگار بچے ما باز بابا تائی سانگت صوتی کون تا گوشه پیرو دو بچے برو صاحب بچے منا چادر دے شما رندا جان کرے مارا تو اگے ملنے وای ارے جو ہمیں شہر ہے ٹھیک ہے مچے بابا باغ ہے کہ یہ بہت شریک ہے بابا نہ شریک کے وای مچے جیو مچے سے شریک بدل چلو مچے ملنے ایکو مجھے وقت ما تائی مردم چنگو و منی کے سیلا پورا وجہ پورا دگار ساتھی نہ کرو شریک کی واش نہ بابا بنا حرام ہے ارے بیل رو بابا بات زارون دا کاودا نہ وای یہ بیل رو بابا ما سمجھ کرا ما تو بیل تو طرح کے ابدی بنا بھی واسطہ کی بموتائی تنالوت مت شریک واش نہ بے یہ دگار دی تائی کے مر رہا واش نہ بابا زہار مت یار کنو پاس سیدھا سے زوی مت سلام موقع یہ پاگلو دگار یہ میں درو من کتا انوار بچے موج بچے یا کلام موقع یہ من مردی نورزا کتا نو بروش ورتا اوڑے تو ما نالوتو بابا ما نالوتو دیگه ارے بازی بہترین اوڑے تو شریک نہ بے گڑا نا بابا ما شریکی نالوتو ما چیگا بعد من گیشه که واقعا نیتی من برات آت که تو پسی کاه تو شچنو ہے پلون ندیونی وطی آرت گئی گوکی چینا من چطور بکنم من رو نکنم کل منی چی رو چیه گره منی براتی که چیه تو شهر نہیں صاحب کتاب من کنو تو برو تا گرم سری ہے کہ درین من نالوتو تی دگر کار نکنو منی که گیشیم بعد دگر نیم تایی بعد